پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی، پیسریگیں ہزانگی وزیر مفتاح اسماعیل ءُ ایدگہ راہشونانی ہمراہ نوکیں سیاسی گلے بنشت ایر کتگ، چوشکہ گل ءِ نام عوام پاکستان پارٹی ایر کنگ بوتگ۔ نوکیں سیاسی گل عوام پاکستان پارٹی ءِ اوگام بدلے کا نعرہ ایر کنگ بوتگ۔ فاطمہ عاطف ءِ ردا شاہد خاقان عباسی گل ءِ کنوینر گچین کنگ بوتگ، چوشکہ مفتاح اسماعیل سیکرٹری ءِ بستار ءَ ایر کنگ بوتگ۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی، پیسریگیں ہزانگی وزیر مفتاح اسماعیل ءُ ایدگہ راہشونانی ہمراہ نوکیں سیاسی گلے بنشت ایر کتگ، چوشکہ گل ءِ نام عوام پاکستان پارٹی ایر کنگ بوتگ۔ نوکیں سیاسی گل عوام پاکستان پارٹی ءِ اوگام بدلے کا نعرہ ایر کنگ بوتگ۔ فاطمہ عاطف ءِ ردا شاہد خاقان عباسی گل ءِ کنوینر گچین کنگ بوتگ، چوشکہ مفتاح اسماعیل سیکرٹری ءِ بستار ءَ ایر کنگ بوتگ۔